آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءُ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ نیشنل سیکیورٹی ءُ دمگی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ آرمی چیف ءَ ڈاکٹر عارف علوی سیکیورٹی فورسز ءِ پیشہ ورانہ تیاری ءُ ناشرکارانی ہلاف ءَ زرتگیں گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ اگاں تحریک عدم اعتماد ءِ تاریخ گچینگ بوت، گڑا بوت کنت لانگ مارچ کنگ نہ بیت۔ تحریک عدم اعتماد تاریخ ءِ جار ءَ گوں شور ءُ صلاح ءَ پد جنگ بیت۔ سرکار ءِ اتحادی گلاں گوں ہم رابطہ گیش کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ بلدیاتی گچین کاری ءُ سیاسی حکمت عملی ءِ بابت ءَ چار ءُ بچار کنگ بوتگ۔ عمران خان ءِ سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ دیوان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ اتحادی مئے ہمراہ آں، اپوزیشن ءِ مقابلہ ءَ گوں کارکردگی کنگ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ پرویز مشرف ءِ مڈیانی پٹ ءُ پول ءِ معاملہ ءِ سرا چیئرمین نیب جاوید اقبال ءِ ہلاف ءَ توہین عدالت ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔ نیب ءَ توہین عدالت کیس ءِ پسہی رپورٹ اسلام آباد ہائی کورٹ ءَ جم کنائینتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ پرویز مشرف ءِ کیس نیب ءِ واستہ ٹیسٹ کیسے۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاریانی دومی بہر ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ آمید گس الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ ہچ فرمان نہ داں۔ آمید گس ریمارکس داتگ کہ الیکشن کمیشن ءَ 31 مارچ ءَ کے پی ءِ بلدیاتی گچین کاریانی نوکیں شیڈیولے داتگ۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون دو بہر ءَ انت، یک بہرے تحریک عدم اعتماد ءُ دومی لس گچین کاری کنائینگ ءِ پلہ مرزی ءَ کنگ لوٹیت۔ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ استحقاق انت۔ اگاں عدم اعتماد ءِ تحریک اتک گڑا سیاسی وڑ ءَ ایشی ءِ مقابلہ ءَ کنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ چین ءَ 5000 مزنیں ڈیم جوڑ کتگ، ما ایوک ءَ دو مزنیں ڈیم جوڑ کتگ۔ ڈیم جوڑ نہ کنگ ءِ سبب ءَ پاکستان ءَ باز تاوان بوتگ، اگاں ما ڈیم جوڑ بکتیں، مروچی پاکستان ءَ لین ءِ نہاد گران نہ ات۔ لین ءِ نہادانی گیشی بوہگ ءَ گوں ہمک چیز ءِ نہاد گیش بیت۔ چیئرمین نیب جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاف ءَ جنگ اولی ترجیح انت۔ راج ءِ ارباں کلدار ءِ لٹ ءُ پل کنوکانی مقدمہ آسر ءَ سر کنگ باں۔ نیب ءَ گوں یک مردم ءُ گلے ءَ گوں ہچ وڑیں سیادی نیست، نیب ءِ سیادی گوں ملک ءَ انت۔ نیب اربانی حساب ءَ زر ریکور کتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 29 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 2662 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 5.6 درسد ریکارڈ کنگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29801 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,66,361 بوتگ۔